بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق سترهون جنهن جو عنوان آهي قومي جذبو درجي چوٿين مان آهي هن جو پهريون حصو اسان پهرين ويڊيو ۾ پڙهي چڪا آهيون اڄ حصو ٻيو پڙهنداسين پهرين هن سبق کي هجي پوء روان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو ته چينل کي سبسڪرائيب، ويڊيو کي لائيڪ، شيئر ۽ پنهنجي قيمتي راء کان اسان کي ضرور آگاهه ڪندا. هلون ٿا سبق جي طرف. الف زبر ا، سين الف نون سان، اسان، جيم يي جي، جي، بي زبر ب، ر يي زير ري، بري، ف واء زبر فو، جيم زبر ج، فوج، سين الف نون سان، سان، گاف زبر گ، ڏ پيش ڏ، گڏ، ه زبر ه، واء الف وا، همزو يي زير ئي، هوائي، ف واء زبر فو، جيم زبر ج، فوج، ب زير بي، بي، ڀ الف ڀا، ر زبر ر، ت زبر ت، ڀارت، ت يي تي، تي، واء زبر و، ڏ يي زير ڏي، وڏي، چ سين پيش چس، ت يي زير تي، همزو زبر ء، چستيء، همزو دو زير ۽ ۽ ڦ ڙ پيش ڦڙ، ت يي زير تي، همزو زبر ء، ڦڙتيء، سين الف نون سان، سان، ب ميم زبر بم، ب الف با، ر يي زير ري، بمباري، ڪاف زبر ڪ، همزو يي زير ئي، ڪئي، الف پيش ا، نون زبر ن، ه يي زير هي، همزو زبر ء، انهيء، ڪاف زبر ڪ، ر يي ري، ڪري، ڀ الف ڀا، ر زبر ر، ت يي زير تي، ڀارتي، ف وا زبر فو، جيم زبر ج، فوج، ه الف ها، ر پيش ر، هار، خ الف خا، همزو يي زير ئي، کائي. پ وا پو، همزو زير اي، ت يي تي، پوئتي، ه زبر ه، ٽ يي زير ٽي، هٽي، وا زبر و، همزو يي زير ئي، وئي. الف پيش ا، نون زبر ن، ه يي زير هي، همزو زبر ه، انهيء، جيم نون زبر جنگ، گاف زبر گ، جنگ، ميم دو زير م، جنگ ۾، پ الف پا، ڪاف سين زير ڪس، ت الف تا، نون زبر ن، پاڪستان، جيم يي جي، جي، ب زبر ب، ه زير هي، ر يي زير ري، بحري، ف واء زبر فو، جيم زبر ج، فوج، ب زير بي، بي، پ نون زبر پ، ه نون زير هه، جيم واء جو، پنهنجو، پ الف پاڻ، ي زبر ڻ، پاڻ، ميم زبر م، لام ه الف لها، ي واء يو، ملهايو، همزو دو زير ي ۽ ب الف ڀا، ر زبر ر، ت زبر ت، ڀارت، جيم يي جي، جي. دال پيش د، واء الف وا، ر زير ري، ڪاف الف ڪا، دوارڪا، ب نون زبر بن، دال زبر د، ر زير ري، دوارڪا بندر، ت يي تي، تي، ب زبر ب، ميم زبر م، بم، واء زبر و، سين الف سا، همزو يي، وسائي، الف پيش او، نون زبر ن، خ يي کي، ان کي، ت زبر ت، ب الف با، ه پيش ه، تباهه، ڪاف زبر ڪ، ر يي ري، ڪري، ڇ زبر ڇ، ڏ زير ڏي، ي واء يو، ڇڏيو. 1965 عيسويء، واء الف وا، ر يي زير ري، واري، جيم نون زبر جنگ، گاف زبر گ، ميم دو زير م، جنگ ۾، ف وا زبر فو، جيم زبر ج، فوج، خ الف نون کان، کان، سين زبر س، واء الف وا، همزو زير اي، سواء، عين الف آ، ميم پيش م، عام، ميم الف ما، ڻ ه پيش ڻ، نون زير ن، ماڻهن، همزو دو زير ه ۽ سين زير س، واء زير و، لام زير ل، سول، ميم پيش م، لام الف لا، ز زير ز، ميم زبر م، نون زير ن، ملازمن، ب زير ب، ب، ڪاف واء زبر ڪو، ميم يي زير مي، قومي، جيم ذال زبر جز، ب يي ب، جذبي، جيم واء جو، جذبي جو، ب يي ب، ب، ميم زير م، س الف سا، لام پيش ل، مثال، بي مثال. الف زو زير از، ه الف ها، ر پيش ر، اظهار، ڪاف زبر ڪ، ي واء يو، ڪيو. ه زبر ه، ر پيش ر، هر، ه زير هڪ، ڪاف زبر ڪ، هڪ، هر هڪ، پ نون زبر پ، ه نون زير هه، جيم يي جي، پنهنجي، ڪاف زبر ڪ، ميم زبر م، خ يي کي، ڪم کي، الف نون زير ان، ت زير تي، ه الف ها، همزو يي زير ئي، انتهائي، الف يي زير اي، ميم الف ما، نون زير ن، دال الف دا، ر يي زير ري، همزو زبر ه، ايمانداريء، سين الف نون سان، ايمانداريء سان، پ وا پيش پو، ر وا رو، پورو، ڪاف زبر ڪ، ي وا يو، ڪيو، ڪاف يي ڪي، ت زير تي، ر الف را، همزو يي زير ئي، ڪيترائي، ميم الف ما، ڻ ه وا پيش ڻو، ماڻهو، ميم پيش مو، جيم الف جا، ه زير هي، دال پيش دو، مجاهد، ب زبر ب، ڻ زير ڻ، جيم يي زير جي، بڻجي، ميم پيش مو، ھاء الف ھا، ذال زبر ذ، نون زير ن، محاذن، ت يي تي، تي، جيم نون زبر جنگ، گاف زبر گ، جنگ، لام زبر ل، ڙ زبر ڙ، ڻ پيش ڻ، لڙڻ، لام الف لام دو زير اي لاء، في واو زبر فو، جيم زير جي، نون زير ن فوج ن، سين الف نون سان سان، ڪاف پيش ڪل، لام هي واو له ڪله، ڪاف پيش ڪل، لام هي يه له ڪله، ميم دو زير م ۾ ميم زير مل، لام الف لام دو يه ملائي، واو زبر و، ڃ زير ني وڃي، ٻ زير بي، ٺ الف ٺا بيٺا، پ الف پا، ڪاف سين زير ڪس، ت الف تا، نون زير ني پاڪستاني، عين زبر ا، واو الف وا، ميم زبر م عوام، الف پيش ا، نون زبر ن ان، ڏ پيش ڏ، خ زير خي، همزو ي ڏکي، واو ڪاف زبر وق، ت زبر ت وقت، ميم دو زير م وقت ۾، ه پيش ه، ڪاف واو پيش ڪو، ميم زبر م، ت زبر ت حڪومت، جيم زير جي جي، دال زير دل، لام زير لي دل، خ واو خو، لام ي لي کولي، ميم الف ما، لام ي زير لي مالي، ميم زبر م، دال زبر د، دال زبر د مدد، پ زير پ، ڻ پيش ڻ پڻ، ڪاف زبر ڪ، همزو ي زير ئي ڪئي، شين الف شا، ه واو پيش هو، ڪاف الف ڪا، ر پيش ر شاهوڪار، ميم الف ما، ڻ ه پيش ڻ، نون زير ن ماڻهن، ت زبر ت ماڻهن ته، ت زبر ت، ميم الف ما، ميم پيش م تمام، گه زبر گه، ڻ واو پيش ڻ گهڻو، پ زبر پ، همزو زير اي، سين واو سو پئسو، ڏ زير ڏ، نون واو پيش نو ڏنو، پ زبر پ، ر زبر ر پر، غين زبر غ، ر زير ري، ب پيش ب غريب، همزو دو زير ي ۽ پ واو پو، ر ه زير ره، ي زبر ي، ت زبر ت پورهيت، ميم الف ما، ڻ ه پيش ڻ، نون زير ن ماڻهن، ب زير ب بي، پ نون زبر پ، ه نون زير هه، جيم زير جي پنهنجي، ڪاف پيش ڪ، جه پيش جه ڪجهه، ڏ ي نون زير ڏي، ه زبر ه، نون زير ن ڏينهن، جيم زير جي ڏينهن جي، ڪاف زبر ڪ، ميم الف ما، همزو ي زير ئي ڪمائي، همزو دو زير ي ۽ ب زبر ب، چ زبر چ، ت زبر ت بچت، ڪاف واو زبر ڪو، ميم ي زير مي قومي، ه زير ه، ف الف فا، ظ زبر ظ، ت ي زير تي حفاظتي، ف نون زبر فن، دال زبر د فند، ميم دو زير م ۾ جيم زبر ج، ميم زبر م، عين پيش ع جمع، ڪاف زبر ڪ، ر الف را، همزو ي زير ئي ڪرائي، الف زبر ا، ه زير ه، ڙ ي زير ڙي، همزو زبر ا اهڙيء، ت زبر ت، ر زبر ر، ه زير ه طرح، الف سين زير اس، ڪاف واو پيش ڪو، لام ي زير لي اسڪولي، ب الف با، ر زبر ر، نون زير ن ٻارهن، ب زير ب بي، پ نون زبر پ، ه نون زير ه، جيم ي جي پنهنجي، ه الف ها، لام زبر ل حال، سين الف سا، ر واو پيش رو سارو، حال سارو، ڪاف پيش ڪ، جه پيش جه ڪجهه، نون زبر ن، ڪاف پيش ڪ، جه پيش جه ڪجهه نه ڪجهه، چ نون زبر چن، دال ي the چندي، ميم دو زير م چندي ۾، ڏ زير ڏ، نون واو پيش نو ڏنو، الف زبر ا، سين الف نون سان، خ ي کي اسان کي، گه ر پيش گهر، جيم ي جي گهرجي، ت زبر ت ته، پ نون زبر پ، ه نون زير هه، جيم ي زير جي پنهنجي، ڪاف زبر ڪ، ميم الف ما، همزو ي زير ئي، همزو زبر ا ڪمائيء، ميم الف نون مان ڪمائيء مان، ٿ واو ٿو، ر واو رو ٿورو، ڪاف پيش ڪ، جه پيش جه ڪجهه، ب زبر ب، چ الف چا، همزو ي بچائي، ر زبر ر، خ واو نون پيش خون رکون، ت زبر ت ته، جيم زير جي، همزو نون زبر ا جيئن، ڏ پيش ڏ، خ زير خي، همزو ي ڏکي، واو ڪاف زبر وق، ت زبر ته وقت، ميم دو زير م وقت ۾، ميم لام پيش مل، ڪاف زبر ڪ ملڪ، همزو دو زير ي ۽ ڪاف واو زبر ڪو، ميم زبر م، جيم زير جي قوم جي، ميم زبر م، دال زبر د، دال زبر د مدد، ڪاف زبر ڪ، ر ي ري ڪري، سين زبر س، گه واو نون پيش گهون سگهون، ڇ الف ڇا، ڪاف الف ڪاڻ ي پيش ڻ ڇا ڪاڻ، ت زبر ته ته، پ زبر پ، همزو زير ي، سين واو سو پئسو، ي الف يا يا، دال واو زبر دو، لام زبر ل، ت پيش ت دولت، الف زبر ا، ه زير ه، ڙ ي زير ڙي اهڙي، شين ي زبر شي، همزو زير ي شي، الف مد واو ه ي هي آهي، جيم ي جي، ڪاف الف ڪا جيڪا، الف نون زير ان، سين الف سا، نون زبر ن انسان، خ ي کي، ه زبر ه، ر پيش ر هر، واو ڪاف زبر وق، ت پيش ت وقت، ڪاف زبر ڪ، ميم پيش م ڪم، الف زبر ا، چ ي زير چي اچي، سين زبر س، گه ي گهي سگهي، ٿ ي زير ٿي سگهي ٿي، الف پيش او، نون زبر ن، ه زبر ه، نون زير ن انه ن، ڳ الف ڳا، لام ه زير له، ي پيش يو، نون زير ن ڳالهين، ت ي تي ڳالهين تي، عين زبر ا، ميم زبر م، لام پيش ل عمل، ڪاف زبر ڪ، ر ي ري ڪري، الف زبر ا، سين الف نون سان اسان، ميم لام پيش مل، ڪاف زبر ڪ ملڪ، همزو دو زير ي ۽ ڪاف واو زبر ڪو، ميم زبر م، ج زير جي، قوم جي، خ دال زير خد، م زبر م، ت زبر ت، خدمت، ق زبر ڪ، ر ي ري، ڪري، س زبر س، گه واءُ ن پيش گهون، سگهون، ث الف ٿا، سگهون ٿا. الف زبر ا، س الف ن سان، اسان، س زبر س، ب زير ڀي، ن ي زير ني، سڀني، خ ي کي، سڀني کي. گ زبر گ، ڏ پيش ڏ، ج زير جي، گڏجي، پ ن زبر پ، ه ن زير هين، ج جي، پنهنجي، پ زير پي، ي الف يا، ر ي ري، پياري، و زبر و، ت زبر ت، ن زبر ن، وطن، ج زير جي، پ ن زبر ت، م زير مي، ر زبر ر، تعمير، همزو دو زير ي ۽ ت ر زبر تر، ق زير قي، همزو زبر ا، ترقيءَ، م دو زير ۾ ترقيءَ ۾، ح زير هي، ص وا سو، حصو، و زبر و، ٺ زبر ٺ، ڻ پيش ڻ، وٺڻ، گه ر پيش گهر، ج جي، گهرجي، ت زبر ت، ته، ج زير جي، همزو ن زبر ا، جيئن، م لام پيش مل، ق زبر ڪ، ملڪ، ج جو، ملڪ جو، م الف ما، ن پيش ن، مان، م زبر م، ث الف ن ٿان، ه وا ن پيش هون، مٿاهون، ث زير ٿي، همزو ي ٿئي. دوستو هاڻي سبق کي روان پڙهنداسين. اسان جي بري فوج سان گڏ هوائي فوج به ڀارت تي وڏي چستيءَ ۽ ڦڙتيءَ سان بمباري ڪئي. انهيءَ ڪري ڀارتي فوج هار کائي پوئتي هٽي وئي. انهيءَ جنگ ۾ پاڪستان جي بري فوج به پنهنجو پاڻ ملهايو ۽ ڀارت جي دوارڪا بندر تي بم وسائي ان کي تباهه ڪري ڇڏيو. 1965 عيسويءَ واري جنگ ۾ فوج کان سواءِ عام ماڻهن ۽ سول ملازمن به قومي جذبي جو بي مثال اظهار ڪيو. هر هڪ پنهنجي ڪم کي انتهائي ايمانداريءَ سان پورو ڪيو. ڪيترائي ماڻهو مجاهد بڻجي محاذن تي جنگ لڙڻ لاءِ فوجين سان ڪلهو ڪلهي ۾ ملائي وڃي بيٺا. پاڪستاني عوام ان ڏکئي وقت ۾ حڪومت جي دل کولي مالي مدد پڻ ڪئي. شاهوڪار ماڻهن ته تمام گهڻو پئسو ڏنو، پر غريب ۽ پورهيت ماڻهن به پنهنجي ڪجهه ڏينهن جي ڪمائي ۽ بچت قومي حفاظتي فنڊ ۾ جمع ڪرائي. اهڙيءَ طرح اسڪولي ٻارن به پنهنجي حال سارو ڪجهه نه ڪجهه چندي ۾ ڏنو. اسان کي گهرجي ته پنهنجي ڪمائيءَ مان ٿورو ڪجهه بچائي رکون ته جيئن ڏکئي وقت ۾ ملڪ ۽ قوم جي مدد ڪري سگهون، ڇاڪاڻ ته پئسو يا دولت اهڙي شيءِ آهي جيڪا انسان کي هر وقت ڪم اچي سگهي ٿي. انهن ڳالهين تي عمل ڪري اسان ملڪ ۽ قوم جي خدمت ڪري سگهون ٿا. اسان سڀني کي گڏجي پنهنجي پياري وطن جي تعمير ۽ ترقيءَ ۾ حصو وٺڻ گهرجي ته جيئن ملڪ جو مان مٿانهون ٿئي.